President, Tajikistan is the poorest of the 5 Central Asian countries. تاجیکستان کشوری فقیرترین در بین 5 کشور آسیای مرکزی است و ما باید برای رشد اقتصادی و اجتماعی به تاجیکستان کمک کنیم. عین زمان ما باید به کشور عهده‌داری‌هایش را در زمینه سودشنامه همکاری گوشزد کنیم. همکاری‌های ما باید بر اساس ارزش‌های یگانه صورت بگیرد. آنگونه که من می‌دانم فقط دیروز مکالمه تاجیکستان و اتحادیه اروپا درباره حقوق بشر برگزار شد. پارلمان تا حال می‌خواست یک پیام قوی به همین مکالمه بفرستد. ما می‌توانیم بگوییم که وضع حقوق بشر در تاجیکستان با سرعت بد می شود. بعضی از قانون‌های بسیار سرکوبگرانه را در آنجا قبول کردند، بخصوص قانون درباره جمعیت‌ها که برای سازمان‌های حقوق مشکلات زیاد ایجاد می‌کند. ما همچنین شاهد قبول قانون درباره ادوکات‌ها شدیم که به مستقلیت وکیلان دفاع در کشور تهدید می‌کند. همچنین محبوسان سیاسی را با انگیزه‌های سیاسی جزا می‌دهند و ما باید طلب کنیم که همه این محبوسان را آزاد کنند. ما نباید قبول داشته باشیم که مبارزه با تروریسم با سرکوب حقوق احزاب مخالف صورت بگیرد. ما باید برای ادامه فعالیت احزاب مخالف صلحجو و جامعه مدنی از حق آنها حمایت کنیم. Grazie Presidente. Bene, io ho avuto l'opportunità di verificare di presenza come stanno le cose in Tagikistan avendo partecipato alla missione elettorale. با من میسر شد که به هیئت ناظران انتخاباتی سال گذشته به تاجیکستان بروم و وضع را از نزدیک دیدم. اینجا کشور با سطح بلند خود کمکی است که احزاب سیاسی مخالف را آنجا سرکوب میکنند. آزادی جمع آمد و بیان محدود است و مطبوعات سخت زیر نظارت می باشد. ما با تاجیکستان از سال 2009 پیمان همکاری داریم که باید نتیجه های مشخص بدهد. سالها گذشتند ولی نتیجه به دست نآمده است. برعکس بعد رایپرسی اصلاحات قانون اساسی تاجیکستان در روز 22 می امام علی رحمان بعضی از محدودیت ها را از بین برد و سن نامزد به مقام ریاست جمهوری را کمتر کرد. به پسرش اجازه می دهد رئیس جمهور انتخاب شود. اکنون در رابطه با محبوسان وجدان من فکر می کنم باید ما صدای خود را بلند کنیم، چون ما با تاجیکستان همکاری های تجارتی مخصوص داریم. Благодаря, господин председател, уважаеми господин комисар, уважаеми колеги. Развитието на политическите и икономически отношения с Таджикистан ҳамкориҳои сиёсӣ ва иқтисодӣ дар ҳоли густариш бо тоҷикистон барои иттиҳодияи аврупо бисёр муҳим аст. дар доираи стратегияи иттиҳодияи аврупо дар осиёи марказӣ ки ҳадафи он тақвияти ҳамкориҳои иқтисодӣ ва иртиботи энержия аст, тоҷикистон як шарики муҳими мо ба ҳисоб меравад. айни замон тоҷикистон як ҳампаймони муҳими мо дар мубориза бо терроризм ва ифротгароист. ҳарчанд тоҷикистон таи 25 соли гузашта барои ёфтани ҳуввияти демократӣ талош мекунад, вале вазъи ҳуқуқи инсон дар кишвар бадтар мешавад. мақомот ба афроди озодандеш, мухолифони давлат ва матбуоти мустақил фишор меоранд. дар он ҷо ҳамчунин саркуби ҷиддии ҷомеаи маданӣ ба хусус созмонҳои ғайриҳукуматии ҳомии ҳуқуқ ҷараён дорад. афродере ки ҳукуматро танқид кардаанд бо ангезаҳои сиёсӣ ба ҷиноят муттаҳам шуданд. вакилони дифоъ, фаъолон ва хабарнигорон дар зиндон ҳастанд. ман аз ҳукумати тоҷикистон даъват мекунам тамоми маҳбусони сиёсиро раҳо кунад ва ба тамоми қонунҳои байналмилалӣ дар робита ба ҳуқуқи инсон эҳтиром бигузорад ва риояи ҳуқуқи бунёдиро замонат бидиҳад.